سلام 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 أملاحنا عخاتكن يخون نعخاتكم يخون نقولكم أحواتي دك أنستيو دك تبعتيو بفلاي لدك أنستيو أحواتي كم ياللخن كلهم نحنا سلامنا أملاخ مسجن زيابيري ردعنا كبر خلو نأملاخ يخون بوغنكم من كل سلام كل دحان كل تصبوك هلو أب أملاح تسفى يقبر مالتي እግዚአብሔር ይባርክኩም ሎማዓንቲ ብሓፃርኒ እሽተይ ቪድዮ መፅየደ ኣለኹ ነቶም ዘይትፈልጡ ንብርክቲ ተወልደ ዝበሃል ያ ኣብ ስዊዘርላንድ ዝነበር ብዙሕ ግዜ ብሎ ኣብቲ ቻነል ኣትይኹም ራእይዎ ሎማዓንቲ ግን ብሓቂ ነተን ሳብስክራይብ ጌርክን ትከታተላና ኣሕዋተይ እዚኣ ናይ ሎማዓንቲ ኣብ ልበይ ድፈሰሰት ኣነ ዝደልዮ ዝጥቀመሉ نيشتي كأنا حواتي سي شيرك قبرني له بزات ريادة لخنا رأستي عدتن عديتات زي سمعني بفقري بتحتنا نخماي مزها توي مزان نوي أبعد ما يتركبا ولا من أس حواتي مع بايا عديتاتنا anyway عبيتسي مخرس كابك زيابيريو أنا دمازيا إذا حجي كبلكن زدلسي كاب بيت مرتي وي كاب دق وي كاب كال زيت رخبو جناخه كاب أملاخ التمهارو أنا نبع عليه كاب منفس قدس دتا مهاركو بحق كاب እግዚአብሔር زرخبكو برهانيو واي نوت زي أنا حواتي شير دي قبرا إلنا بخن مزيمو بنصه لبي بفقري نتن تقبلاني تعدلاتنا حساب شيرك قبركن مزيل لهما እግዚአብሔር يباركن بزحتو تاتري لهو ككمتي جيزيكم اللسوئي ازي مور دم تصعني تدحتت كنان حتوتات قاليو اب جوجل اتويل كان كترخبو تخيلا قال نورمالي ولا بقربا جيزي كمي جيركال 3 كيلو دي بزح قلعه تولد قال لك حجي انت يسكا اتي ناي ساينس لوم تكنولوجي كسع خندي حليفو خيدلو AI متسيلو ChatGPT دبهال بسوي نجر جوجل اللو بقى دلي خاصة إنه أيقونن إذا لو مخزارة بلو دلي زل خوجن كم أملاح تدي كوين سايت رخبونيها أب تكنولوجي وتميديا عادي خاديكو ولا يكونن ولا أب بيت مرتخيد كا قلع أيقونن كمان تزخون سخاب عبيت الديتات كاب عبيت ولدي قالكوا متى مهارنا كاب تمكرون كابيوتو تخونا قلنا نحن خاد بس احنا حجي اب سدتي نازل لنا فحيلنا لنا بسدت اوروبا كندا اوغندا افريكا everywhere እግዚአብሔር ግን ሓደ ማዓልቲ ብፊስካ ክጽዋዓና ምድርና ካብ ማእኸል ህዝብና ብቋንቋና ንነብረሉ ግዜ ይሃበና نلمنن نأمنن نتسلن كسع شعقنا نزي أسيد بقى نزفحلو دلو مخانا أشتو كما يمساتوي مزانوي نأشتو قولت حزنا نعبزلنا ويكأمن إسيات أبقزانا زلو دكنا كمي جيرنا من قد أملاخن هيوتن عند أرعنا كن كيد كم زلنا كزارب يدلي مغنياتو مصحف قدوس كزارب كلون تايبل دقخي كاب እግዚአብሔር ዝተማሃሩ كخونيو سلام دقخها انبزاخ عبي بلنا يا عبي هجي كاب እግዚአብሔር كتمهار كلها كاب مدرس لدي كونه ناب كالسو كداقياتو تحصرنا بتانتك خيدت خاب على دمصس على كل يلو تخاب እግዚአብሔር تمهارو لعلب زمدر زلو سيستم اكايدا كل نجر سلدخونه الساس سلدخونه تاع لبي دريخاتني مسحواتي شيرك قبر مزي ناتاكي خاتو قدم متاوي حجون بنصه لبي بفقري بقى تا كونتكست نايزا حج دزاربا غيركن ترداني خن حواتي مس ولا حدا مسكالده تحازي بلون بنصه لبي تقبلوا قبلكني لي اذا لو ما انت خزاره بلا مصي زلخو بفلاي ناديتات عدد خونك قوالن ستيتي لو ما أنت زسمعي نخامخ أديت دخونها شيركة قبرلن بتحتنا بفقرة حتى كمالتي لو ما أنتي قبل بيت خبدن كزارب اللو خادمات أخوسي نحنا أبينا زلو دك ناسي كمي جيرنا نعبيو مالنا إنا السنس
ሰብ ዝበሃል ብኩሉ ሙሉእ ክኸውን ከሎ እዩ እንታይ ክብል የደሊ ፊዚካሊ ስፒሪቹዋሊ አካላዊ ስፒሪቹዋሊ መንፈሳዊ ሳይኮሎጂካሊ ስነ አእምራዊ ማለት እዩ ብኩሉ ሰብ ሙሉእ ክኸውን ከሎ ሶሻሊ ምስ ሰብ ዘለዎ ርክብ ሶሻሊ ብኩሉ ሙሉእ ክኸውን ከሎ ሓደ ሰብ ጥዑዩ ትብሎ ሕጂ ድበዝሕ እንድሕር ሪኢኻ ዋን ወይ መንገዲ ንኸይድ ዋን ወይ መንገዲ ወይ ትምህርቲ ጥራሕ ተዋፃኒ ኢልካ ትምህርቲ ጥራይ ሶሻል ላይፍካ ይትግደስ ጥዕናኻ ይትግደስ ፊዚካሊ ወይ ድማኒ እቲ ናትካ መንፈሳዊ ትግደስ ትኸይድ ሞ ታ ታርጌት ምስ በፃሕካያ ትምህርቲ ተይልና ወዲእኻ ዶክተር ኩን ፕሮፌሰር ኩን ገለ ኩን ኣብቲ ካልእ ሽዑ ፌይለር ጋህ ዝበለ ባዶ ቦታ ብሂወትና ርከብ ሕጂ ብፍላይ ኣብ ደቅና ይኽዛረብ ደሊ ኣወዳት ዘለውና ከም እንደ ሃብቶም ንሕና ደቅና ኩሎም ኣወዳት እዮም ኣምላኽ ይመስገን ገሊናኻ ኣዋልድ ጥራሕ ኣብ ቤትና ዘለዋ ቆልዑ ዘለዋና ኣለና ገሊኦም ከዓ ኣወዳትን ኣዋልድን ኣብ ቤቶም ቆልዑ ዘለዎም ኣለዉ ሕጂ እዚ ንደቅና ክዛረቦ ደሊ ደለኹ ቤት ትምህርቲ ኣይትምህሮም እያ እምበሺ ኣንጻር ኣነ ድዛረቦ እያ ትምህሮም ሲስተሙ ዘሎ ሜድያ ዘሎ ቴክኖሎጂ ዘሎ ኣይምህሮምን ኢሎም እዚ ንደቅና እዛ ትምህርቲ እዚኣ ካብ ኣምላኽ ጥራሕ እያ ትርከብ ካብ መንፈስ ቅዱስ ጥራሕ ኣነ እውን ካብኡ ልበይ ስለ ድፈሰሰ ብሓቂ ሼር ክገብረክን መፄ ኪ ዘረባኺ እንታይ ክትብል ደሊ ክተይልክናኒ ኣብ ኢድና ዘለዎ ውሉድ ንኣብነት ኣነ ኣወዳት ኣለውኒ ኣዋልድ ደለክን ደቅናሲ ብኩሉ ሙሉኣት ኮይኖም ንኸዓብዩስ እቲ ንሰብ ዘለዎም ፍቕሪ ምስ ሶሻል ላይፍ ዘለዎም ንኣምላኽ ዘለዎም ክብሪ ሰብሲ ንእግዚኣብሔር ከኽብር ክፈርህ ንሰብ ከዓ ከኽብር እዩ ኣብዚ ምድሪ ተፈጢሩ ምስ ሰብ ዘለና ንሕና ወለዲ ሕጂ ንደቅና ምስ ኩሉ ሰብ ብሰላም ክነብሩ ብፍቕሪ ክነብሩ ክከባበሩ እቶም ደቂ ተባዕትዮ ደቂ ኣንስትዮ ኣሕዋቶም ከኽብሩ እቶም ደቂ ኣንስትዮ ንደቂ እቶም ኣሕዋቶም ኣወዳት ከኽብራ ብፍላይ ከዓ ንሕና ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ቤት ኣምላኽ እንነብር ዘለና ከመይ ኢሎም ኢንተርኣክት ገይሮም ክኸዱ ከም ዘለዎም ደቅና ክንምህር ኣለና እዚ ንምንታይ ድብል ደለኹ ሕጂ ኣወዳት ደቀይ ንዓና ኣብ ቤትና ሰብኣይን ሰበይትን ይርኡና እዮም ፅባሕ ንግሆ ከመይ ገይሮም ነተን ኣንስቶም ኢነሰንስ ሕጂ ንበኽሪ ወደይ ኣንስ ፊዚካሊ ሕጂ ኸይዳሎ ፊትነስ ከይድ ስፖርትኻ ስራሕ ትምህርትኻ ተምሃራ ፅንዕ ዝግበር ብስጋ ንምግቦም ሞይኡ ክገብር ገለ ኣብቲ ሶሻል ላይፉ ምስ ደቂ ኣንስትዮ ዘለዎ ንዕአን ዘለዎ ኣረኣእያ ፍቕሪ ከመይ ክኸውን ከም ዘለዎ ከዓ ሶሻል ከዓ ከም መፅሓፍ ቅዱስ ደቅና ክንምህሮም ኣለና ምክንያቱ መፅሓፍ ቅዱስ እንታይ ይብለና ንቆልዓሲ እታ ዝኸደሉ መንገዲ ኣርእዮ እሞ ክሳዕ ግንኡስ ካብኣሲ ኣየልግስን ይብለና ሕጂ ኣብ ገሊኡ እንታይ ትርኢኻ ንዕቐት ትርኢኻ ነቶም ደቅናሲ ካብ ቤትና ድወፀ ኣብ ቤት ኣምላኽ ቶም ኣወዳት ንደቂ ኣንስትዮ ክንዕቑ ቶም ደቂ ኣንስትዮ ንደቂ ተባዕትዮ እንተሪእኽን ሕጂ ኮንሽስ ኮይንክን ዝብለክን ኣብ ማሕበርክን ኣብ ቤትክን ኣብ ሂወትክን ረኣዮ ክንዕቑ ሓበሻ ኣወዳት ክንምሮ ኣይንደልን ኢና ክብላ እቶም ኣወዳት ከዓ ሓበሻ ኣዋልዳይ እንደልን ኢና ወይ ካብ ቸርቸይ ኣይደልን ካብ ቸርቸይ ኣይደልን ክትብልን ክብሉን ንሰምዕ ስለምንታይ እዩ ዝንድሕር ኢልና ካብ ቤትና ዘሎ ፅቡቅ ፍልጠትን ርድኢትን ስለ ደይሃብናዮም እዩ ስለዚ ሎሚ ብኩሉ ሙሉኣት ኮይኖም ንኸዓብዩ ደቅናሲ ሶሻል ላይፎም ክንጥምት ምስ መዘንኦም ብፍቕሪ ኣብ ቤት ኣምላኽ ክመላለሱ ምስ ከምኦም ዕድመሲ ብፍቕሪ ብረስፔክት ተኸባቢሮም ክኸዱ ክንምህሮም ንምንታይ ተይልክና ንኣሕዋተይ ደቅናሲ ንሕና ንደልዮ ከም ወለዲ ንፀምኦ ደቅና ካብ ህዝቦም ከም ሕብረተሰቦም ከም ሃይማኖቶም ከም ቋንቋኦም ጓል ዓዶም ድኾነት ኩሉ ትርድኣሎም ከምኡ ኣነ ክምራዕ ወደይ ከምኡ ክምራዕ ኣነ ዝደሊ ከመደብ ተንደቂ ኣንስትዮ ደለክን ከዓ ከምኡ ናይ ኩሉ ወላዲ ድሌት ምዃኑ ከዓ ርጊፀ ፈልጥ ግን ንሰርሖ ነገርሲ ኣለና
أنت زي كونه أيدلين يلوكا أحوات صليو قال ناو كالك خيدي خيل كالك قبلك كله خا أنا حجي ولا تعدات تمرعوه قال إن السنس سنات بيجدل إن من تاي أنا زقد سني أتحسبتي بورنا جين كريستيان ديا داقم توليدان كريستوس يسوس تفلد ديا كريستيان ديا هيوتا دقابت أديا نأملاك كتنبر تدل ديا نأملاك كتسمر سوري قالاتي كتسمر التدل قوالن ستيت ديا بحق نأملاك اتفره نسب تقبر ديا ينعي إشو قدامي ندكي معناتو كريستوس تفلد داقم تولدت ودي كولد تولدت كمرعو يدلي بلاس حبشا إرترايت حفتو تكون عزيو دس بلان أدلي جن أزخن جبر نحنا إلى ولد لو من سرحو عبيتنا خلواتن دك أنستيو توم دك تبعتيو تبوك يرنا بهالنا هيمانوت قبلك بليفناتنا أمنتنا خبلي okay because we are Christians we believe in God توم داقم استولدنا حاصل دخلنا نكريستوس كفلتو أمور نكريستوس تفلت سبكم رعو كانت تبابعو من تايتي لكن بزوح نعقت دفرت تصرفي ترئي عبيث أملاخ يتزارب دلخو بتبعات يدبلو دلخو وشت أي زينا قفلنا حق سلدخونا تنتقبلو أمين كان بقو تنكساسا دي تقبلو نعاخني دملكات مالتي قل نحكي كم منفسي زمل علي يتزارب دلخو زود خستون ديو نيبليو زود خستو زي أقوال خستون دي تقربيا زي أقوال خستيا نيبليا كم زبليا كم ندات بحالة أكي يدين نمتاينا لنا بأملاح نخيل أبتسب ود خستو ويقوال خستون فيلر نرئت لنا كم ولادنا دعاء نمعد نمكر ومسولدوم نزرارب عبتصالوت همتينا خاء أبقد من زيابير نتسأليلو دعامبر insultation مورد من عقسي فقاد أملاخ أيكونن قبو أيكونن فتسون كأد جيجاي سلازي بدفرت كزهرة متسينا من تاي يا سب أمينو أوكي تتخطلت صبو انت ليكونا قد أمحار انتا يبلو مكراو انبيكالا مكراي مكراو يبلو أما تحف قدس ترينا ميكال قوال ساولسي كابندا ساول ياوتيا بخور سبيتو يعني نداويت جن كتنحقو ينا نري بقى خميلكا نقص إسرائيل كندزي قللكا أقرادكا نوم خبركا قليلا مستزاربتو داويت قبو إيميل يسلح قبوني أملاخ سبسلة دخوانا أنا يلواجينا كابتي إدابوخن كابت ألاتين زنا قفنا أملاخ كابزين لعلي كقلل لي بأقراد كن كخبري يلوا انتاري إنا قن ميكال تقطعه دحريو ميكالسي كي ولدت زمنا كمز حلفة ولد كم دي نبرع إن سنس بمخاننا توقع خمز حلفة أدمئة نرئي نعقتسي كمزن كندزني دامتس نعقناسي ويتصرف ناس أبي أوكي نودي بقى خستو خيط أربان خستو خيط خيط كمز خيط إلكا وان ويوسيلكا دكتور كونا بروفيسور كونا whatever social life ويتا قوالن استيتا أبيت كدلا أوكي تمرتخط راح يلك خمسي أوان ويوسيلكا social life يبلا communication يبلا مسب زقرب بهاري يبلا كاركتر يبلا غيركي انت أبيخيا صباح سيت من ياخد كون نام من ياخد قرب من يخخ أربع ولا أير تزور تخون قوالكي ويدما ودي مالتيو social life انت يكون بزوحات بزي أبيتنا نرى زتوقع بزوحاتين تماهرن زي تمرعوا دي ولدا أنا خاب إلترات هي فلتي مخاد زرباخي يكون نمبر كاب يونيفرسيتي ممهران كلوا أبيت كلن دك أنستيو كي تمرعوا كي ولدا دحلف وقم بروفيسوراتين أب يونيفرسيتي ممهرانين وزاقون بزن بلو حجو وزين تماهرني إرتراز تملسين جن كي تمرعوا كي ولدا الزمن نودينو ده حراب إرقانكا مسكادة أدمى بقى بقلا حدا سميدة ترف كولدي لكا حدا غلعا كابزو قونا دي كونن قالي إنون كاب سب حدار
ሰብኣይ ካልእ ሰበይቲ መንጢለን ወይ ኣብ ሓዳር ማእኸልኣቴን ድወልዳ ብዙሓቴን ናይ ማንም ሂወት ሰብኣይትን ክፍነ ይደለኹ ግን ሓቂ ስለ ድኾነ ካብዚ ከነምልጦም ኣወዳትናን ኣዋልድናን ሲ ሕጂ ኣብ ኢድና ከለዉ መንገዲ ንርእዩ ክብል መፅእ እዚኣታ ናተይ መልእኽቲ እዚ ከማን ብቐሊሉ እዩ ብንዕቐት ብገለ ወይ ከዓ ይምርዓው ነላ ነቢራ እንተ ነቢሩ ወይ ተደወለደ ደሓን እዩ ሕዋተይ ሕጂ ዘበኑ ክፉ ይደሎ ወዲ እንተምፃልኪ ጓል ተምፃኣትልክ እዚኣ ይኽምርዖ ወይ እዚኣ ድምርዖ ኢሎም ናብዚ ዘሎ ናይ ዘመንና ሜድያ እኮ ሲድምህር ደሎ ቤት ትምህርቲ ኺዳስ እኮ ይድምህር ደሎ ወዲ ንወዲ ጓል ንጓል ክትምርዓዊ ኖርማል እዩ ቤት ትምህርቲ ኣብ መዋለ ህፃናት ምህርዎም ኣለዉ ንዕኡ ክንቀርፍ ብመፅሓፍ ቅዱስ ኣምላኽ ወድን ጓልን ገይሩ ፈጠረ ብዙሕን ተባዝሑን ከኣይሉ ክትባዛሕ ጀነሬሽን ካ ክቕፅል ተኾይኑ እኮ ጓል ምስ ወዲ ምስ ተመርዓ ወይ ወዲ ምስ ወዲ ጓል ንጓል ሓደ ሓጢኣት እዩ ኣብ ሮሜ ዘሎ እዩ ንሕሱር ኣእምሮ ዝተዋሃበ ዝገብሮ ከምኡ ኸይመፀና ክንፈርሕ ሕዋተይ ክንፈርሕ ይግባአና እዩ ስለዚ ነታ ኣብ ቤት ኣምላኽ ዘላ ሓፍቱ ወይ ኣብ ቤት ኣምላኽ ዘላ ሓዋ ብኔጌቲቪዝም ኣይንምላኣዮም ንደቅና ታይልካያ ኒውበላ ኒውበልዮ መንድኣ ከምፃልኪ ከምኡ ወዲ እዚኣ ፈተይ ማማም እዚኣ ቃል ኪዳን ከኣስር ወለደይ እዚኣ ደልየ ነዚኣ ክምርዖ ክትብለካ ጓልኪ ወይ ክብለክ ወድኺ ኣሕዋተይ ኣነ ብጣዕሚ ዝነገር ተሰሚዐኒ ክዛረብ መፅእ ምክንያቱ ካብቲ ምድሪ ዘሎ ሕጂ ካብቲ ሳይንስ ድዛረቦ ኣብ ደቂ ኸይዶም ዝመሃርዎ ዘለዎ ደቅና ትናይ ኣምላኽ ይዓቢ ምስኡ ተሰማሚዕና እሱ ይስዕር ስለዚ ንሕና ምስኡ ተሰማሚዕና ሰዓርቲ ድኾኑ ደቂ ኸንዕቢ ኣነ ንርእሰይ ኣብ ትሕቲ ጎይታ ኣብ ትሕቲ እግዚኣብሔር ርእሰይ ኣግዚአ እንዳለመንኩ እንዳበኸኹ እናፀለኹ ዝነብሮ ሓቂ ዝነግረክ እንደለኹ ምክንያቱ ኣብ መፅሓፍ ቅዱስና ተሪእና ሙሴ ኣዲኡ እያ ንዕኡ እስራኤላዊ ኣይሁዳዊ ነዚ መድሓኒ ንእስራኤል መውፅእ ጌራ ዝሰርሓቶ ኣብ ቤታ ኣደ ሙሴ እያ ሙሴ ወደይ ስኻኮ እስራኤላዊ ኢኻ ስኻኮ ዕብራዊ ኢኻ ንስኻኮ ናይ ኣምላኽ ኢኻ ከምዚኦም ኣይኮንካን ግብፃዊ ኣይኮንካን ከምዚ ኣይኮንካን እንዳበለት ዝሰርሓቶ ኣደ ሙሴ መምለጢ ክኸውን ከሎ ንርኢ ንሕና ከዓ ንደቅና ዝወደይ እዘን ኣሕዋትካ በቃ ብሩኻት ብፍቕሪ ብሓደ ክመሃሩ ብሓደ ክዓብዩ ብሓደ ኣምላኽ ከምልኹ ወርሽብ ክገብሩ ፍቕርሲ ካብ ምልምማድ ድመፅእ ኣሕዋተይ ካብኡ እዮም ንሕና ኣነ ምስ ሰብኣይ ኣብ ኮሌጅ ብሓደ እንዳተምሃርና ኢና ናብ ፍቕሪ መፂና ሓዳር መፂና ውላድ መፂና እቲ ቅድሚ ኪዳን ድእቶ ቅድሚ ሓዳር ዝግበር ኣይኮንኩን ድብል ደለኹ ንሕና ዓለም ከለና ዝገበርናዮ እግዚኣብሔር ግን ሎሚ ብደሙ ቀዲሱ ብመንፈሱ ሓፂቡ ኣብ ቤቱ ህያው ምስክር ጌራ ቀሚጡና ኣሎ ኣነቲ ናይ ግብፂ ትምህርቲ ኣይኮንኩን ድብል ደለኹ ግን ንሕና ኣብ ቤተ ኣምላኽ ዘለና ወይ ድማ ዋላቶም ኣብ ቤተ ኣምላኽ ደለኹም ክትመፂኹም እግዚኣብሔር ከምፃኩም እዩ ጎይታ ኣሞን እዩ ስለዚ እንታይ ግን ንምሃሮ ስርዓት ኣምላኽ ሲቆን ኢሉ ንልቢ ሕጉሶ ንኣምላኽ ክፈርሁ ንሰብ ከኽብሩ በቃ ስርዓት ህዝቦምን ቋንቋኦምን ኩሉ ኣኽቢሮም ክኸዱ ንደቅና ንምሃሮም ወላ ኣብ ውሽጢ ዘለኽን ኣብ ቤት ኣምላኽ ኣሕዋተይ ወላ ኣብ ደገ ዘለኽን ዝኸፍአ እዚ ዝበልኩኹን ኖርማል ገይራ ዓለም ተሪኦም ደላ ኖርማል ገይሮም ኣብ ቤት ትምህርቲ ድምህርዎ ስኻ ወዲ ዲኻ ጓል ውሽጥኻ ሪኢኻ ኢኻ ትፈልጦ ፊሊንግናትካ ስምዒታትካ ገሌላ ዓለም ንትምህሮ እሱ ኮይኖም ደቅና ከይመፁና ወይዚ ሆሞሴክሹዋሊቲ ጓልን ወድን ደይኮነሲ ጓል ንጓል ወድን ወዲ ዘሎ ኣብ ሮሜ ተፃሒፉልና ኣሎ ኮይኖም ከይመፁና ሲ ኣሕዋተይ ንዞም ኣብ ኢድና ዘለው ቆልዑት ኣብ ኣምላኽ እንዳወደቅና እናፀለና እናመሃርና ንህዝቦም ደኽብሩ
نأملاخ زفرهو نخل سب زخبرو مس كل سب بسلام زنبرو كلن تنقوم زتحلوة سوشال لايفو فيزيكال سايكولوجيكال سبيرتشوالي نقرهم كله بأملاخ زتحلوة غيرنا كان أبيوم إنا معدنا إنا مخرنا أبقد مجزابير كأننا تسألنا عبزي نسرح مخنياتو دك أناتنا منتصبراقاتيوم رفلكتيوم دكبرونا لو مخانهي بزو حساب هيوت أشقار نقر ولا نحنا أنا نبرختي سوقتنا نسخي هيوتكي حداركي باقراوند خنابراه كل رأيو ناي كاركتر شقر يسالنا ناي باهري شقر لنا كان مخندي سنة بحد حافتي كان بتسخينا مسحابتهم سي بزن الزرارم نيرنا التعبابيانا بهارنا سي لو من زلنا جنريشن سي حدارنا تقليوو إلا نزرارم نيرنا تحافت استقري موهابتهم بالزارو زنبرة بعل بيتي مالتي وهي سبعيي نزم ديت فلتو حافتهم مالت سبعييو تقري ما أموزي نقر زباي دخول أبز سبعيي دريوسي نمنتاي زدي كون بالنبركوس نحن تعبابي أشقر بايو أزي سباب جاهم مهارولو وصو زسي ناي بزح حدار شقري إلاتنا نويح كوينو لا يا لايك يا كفتور حسال استوحي بزخانة انجيزي قال حجي بتعم تزرارينا مالتي مسحابتهم ناي بحر شقر نزلو مجزلو جنريشن تسالي ولو كابانا نخي حلف جن نعنا زهرمنا امني دقنا خي هرمم جن كابانا تماهيرنا نتدمت جنريشن نكلا خللو ازلو مزمت جنريشن قليل يكوننا قدمي زلو تشالنج حواتي سلازي تناحتي اباي دلو نابدك اي كحلف اي فقد كلنا هيوتنا نرأيا ناي بحر شقر دلنا كيو فلا أو حدا أملاخ تفقدو بهيوت لنا هابتهم قربي زخوين نبر بزنا جرزي كنزاربلو دليت لنا تبعت قالنا بقى ده حلفنا يا حق نزارب زلنا يا حق نزارب سبسي كتصبوك كطرحونا يكون ندمهر كافيلر كون مهاري نحنا سزنيرنا لو مزلنا تيلكا سب كفتت مالي خاي مهار قبلهم خاي مهاري لذي نحادرنا اتي التعبابيانا تسالي ولو مخناتو التعبابيانا انت ريقا دبسها وان ويو سوشال لايفنا اب كاركتر اي تسرحنا كاركتر سبتدي تسرحناتي ويكنس بزح نيرنك ساع حجي اب قدم እግዚአብሔር زود قالو زي دليو بحري بزح علني ويتا زعلي على اللي بقى اي دليوني نعاخا يسمرني اي دليوني لمس እግዚአብሔር زتححازو ጸሎት علني نفسه كف سبد ما علوه سلازي زي كاركتر نعنا هاسي ناسي ندق انا هاكي هاسيو احواتي بجاخن بفقر املاخ ابلكنا لغة عبس نقرزي نسرح احواتي صباح دقنا ابيت املاخ كبيرو سرعات املاخ كفصمو قال كيدان ابيت املاخ كاسرو خنرئي حدار جيروم وليدو كنرئي ما انتسي لومي أبدأ نسرح أنا بريكي دان دا أتخو حدر وديك أتو عيدليني حق نمسرح سلازي زي أبير كرودو بقى بتي سرعات أملاخ بيلو حدر كأتو ودي نو عيدليني أي مرعوني عيدليني قبلاني ويكتب لك قوالكي أي تفقدي رئاكو ناتكي هو رئا ماما خمسة تخوينا حدر عيدليني أنا عيدليني سبعيكم مرعو وي ماما سبيتهم مرعو عيدليني قبلنا اليوم أنت زي اليوم كم زي دبالك خنيم ودن وين ويقول ويدما موبايل تمريعهم بقى أتم بزح عندي دلو عيل علوني بزح وحاف الله نسو تمريعهم ميزراب لايف بقى ديزاستر دخونه هيوت كحلفا يخلين سو لو من نسرح حواتي سوشال لايفهم نتنقق ندقنا كابانات ماهيرنا أبدقنا خي حلف زي بقى بفقر أملاخ يابيا أنا دبخيلو أبقد مكزيابير كعريلي زداليو دقاي زمنيو نعاخن كأن دقاخن كتمنيا كموها أخد سرحالو فقر انتحتنان مكببار مسب
ሶሻል ላይፍ ክንምህሮም ምሽ ከም ናይ ዝዓዲ ተነፂልካ ኣዝውለት ኮይንካ ገዛኻ ዓፂኻ ክንደይ ዝተምሃረ ሰብ ኮበይኑ ገዙ ዓፂዱ ነብር ኣሎ እዋ ኣሽሓት እትዩ ንወርሒ ገንዘብ ሶሻል ላይፍ የለን ሽዕሱ ናበይ ወስደካ ዲፕሬሽን አንዛይቲ ብኦቢሉ በቃ ነፍሶም ተሓኒቆም ካድሞት ኮሎ anyway ታረስተይ ይገፍሐን ሎ ኸጽብባ እና ሰርሑ ማዓት ገንዘብ ሓቂፎ ካብቲ ሶሻል ላይፎም ዘይ መስርሑ ውላድ ምህላው ሓዳር ዘይ ምግባር ኣብ ገዛ ተዓጽዩ ሰብ ይብል ኸይድ ብሞባይል ዘናጋ ካው ኻ ሰይጣን ፈሊኻ ስርሑ ኻ እንታይ እሱ ምሕራድ መቕታል ምስራቅ እዩ ታ ህይወቶም ከጥፉ ሱሳይድ ክገብሩኻ ይገብሮም ሽዑ ብምድሪ ኣይጣዓሞምን ሽዑ ናብ ዝገደደኻ ናይ ዘለዓለም ሞትን ፍርድን ካይኸዱ ስለዚ ኣሕዋተይ ፕሊስ ብፍቅሪ ኣምላኽ ዝድብሎ ደለኹ ኣብ ደቅና ካራክተር ንስራሕ ኩለና ሓዳርና ንራእዩ ሓቂ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብ ቅድሚ ሰብ ደይኮነስ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኮይና ባህሪ ሰብኣይ ባህሪ ደቅና ሽዑ ጀነሬሽን ንጠምት ድሕሪና ደቅና ንሕና ውፅኢት ናይ ወለድና ኢና ነህዲኹ ባህሪ ናይ ኣቦኻ ባህሪ ኣምፂና ኣብ ህይወትና ክንደይ ዲስትሮይ ገይሩና እንዲዩ ንፈልጥ ኢና ድበዛሕን ሓቂ ክንእመን ተደሊና እሱ ከዓ ናብ ደቅና ከይሓልፍሲ እሶም ሳብ ዕረፍቲ ደኣ ክነብሩ በቃ ከምቲ ቃል ኣምላኽ ብምስሉም በኣርኣዩን ሰርሓና ወድን ጓልን ፈጠረና በቃ ንምድርሲ ብዙሕን ተባዝሕን ምልእዋ ዝበለና እግዚአብሔር ከነብርዎን ክጥዕምዎን ሲ ንደቅና ነቕናዕን ንስራሕን ሚካል ተሪእናያ ከይወለደ ዘመና ሴት ንጉስ ከላ ሞይታ ዳዊት ብዘመኑ ግና ይብለና ንፍቃድ እግዚአብሔር አገልግሉ ዓረፈ ብለና ክንደይ ውልድ ካኔሮም ስለዚ ብናሃና ነገር ንደቅና መርገም አይነምጻሎ ኦኬ ኣብ ክርስትና መርገም የለን ገለ ከጥብላ ለተቀላያኸን ሰብ ድዘርኦ ይድዓጽድ ነቲ ድዘርኦ ነው ይድዓጽድ ኢሉ ነቲ ድሓስቦ ነው ይድነብር ሰብ ነቲ ዝሓስቦ ይዝነብር ስለዚ ድሕርዳ ብኔጌቲቪዝም ንዕብዮም ኣለና እሱ ይድወርሶ ስለዚ ንዓና ተዓሪና ኣሕዋተይ ደቅና ንዕሪ ንጋደል ክርስትና ገድሊ ኣብ ምድሪ ምንባር ሰልፊ ስለድኾነ ኣነ ንርእሰይ ድገብራ ንዓኸን ሼር ክገብረክን እቲ ሳይንስካ ሕተታ ከም ፍቓድ ኣምላኽ ክምልሰልክን እየ ትሓቲቱ ደለዎን እግዚኣብሔር ግዜ ሃበና ካልኣይ እዚኣ ምስ ሃብቶም ኣብ ግዜ ድረኸባ ከዓ እዚ ካራክተርና ሲ ወይ ኣተዓባብያናስ ንሓዳርና ጸልይዎ ዶ ክንደይ ሓዳር በቲኑ ደሎ ክንደይ ሓዳር ተናዊፁ ደሎ ክንደይ ሓዳር እዚ ኮይኑ ዘሎ ባህሪ ምዃኑ ኣምላኽ ተፈቐዶ ብሂወት ተለና ቪድዮ ሰሪሕና ክንመጽእ ኢና ግን ፕሊስ እዚኣ ንኹለን ኣዴታት ሼር ግበራለይ نتأمن زي تأمن نتقبل زي تقبل دحن اتقال كيدو كسرعيو نخلو شير قبرالي هابئن اتبابعنا كومنت خاص حفا اجيكم بلو ابرتعنا እንዳተወሃሃብና ኢና እዚ ክትዛረብ ሚድያ ቀሊል ኣይኮነን ጳውሎስን ይብሎ ኣፈይ ንኽኸፍት ቃል ብትብዓት ክዛረብሲ ጸሊል ይብሎ በጸሎት ንደጋገፍ ድማ ኮመንት ጻሓፋ እዚ ቪድዮ ካና ኩሉ ክበጽሕ ፕሊስ ላይክ ግበራሉ ሼር ግበሮ ንመን እግዚአብሔር ይበጽሕ አይንፈልጥ ንመን የድሕና አይንፈልጥን ኢና እተን ብግል ትደልያና ኻኒ ብርኽት ተወልደ ይድብናተይ ፌስቡክ and please voice message تدالي برخت حافتي كستخستي دبالاب كمزي يدلخو بزانا غرزي ايدليك كنيره بلاني سلا دبازحني اندا سمعه تي voice قدامنت اندحكو مسغيزي سلا دملسكن الي املاخ يباركن فيسبوك ناتي برخت تولد يدبل بزو حل نغلينا ارترا غلينا السودان يرزانا حج دلاغن نمزمران كدان تخدينا خلو خزلع ابا ماسنجر سددالي املاخ سماي يباركن بكل تبارخا زدبلنا يوها እግዚአብሔር ጸጋ ኃይሊ يبزحلنا يخئلنا تبارخا كساب خالي فيديو دمص سسنايو
ኩለኸን ኣዴታት እፈትወክን እየ ንበረኸትኩና ተባረኻ stay blessed